محمد، اللهم صل على، صل على، صل على شمس الضحى، بدر الدجى، نور العلى، كافي الورى، مصباح الظلم، بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله۔ قسمت والا پڑھے، صلوا عليه وآله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ قرآن میں بیان پروردگار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں بیان پروردگار ہے۔ قرآن میں بیان پروردگار ہے۔ میرے نبی پہ سارا دار و مدار ہے۔ میرے نبی پہ سارا دار و مدار ہے۔ تیری فاطمہ ہے بیٹی، تیری عائشہ ہے زوجہ۔ تیری فاطمہ ہے بیٹی، تیری عائشہ ہے زوجہ۔ ایک تیرے تن کا ٹکڑا، ایک رازدار ہے۔ ایک تیرے تن کا ٹکڑا، ایک رازدار ہے۔ اللہ اکبر کبیرا۔ میرے آقا دے غلاماں، سوہݨے نبی دے دیواناں، قرآن کولوں پچھدے ہیں، قرآن ݙسا میرے محبوب دا چہرہ کیویں؟ قرآن کولوں پچھدے ہیں، قرآن ݙسا میرے محبوب دا چہرہ کیویں؟ کجھ علماء فرمیندے میرے محبوب دا چہرہ سفید ہے، چن وانگوں۔ کجھ علماء فرمیندے پئن میرے محبوب دا چہرہ سرخ ہے، گلاب وانگوں۔ کجھ علماء فرمیندے پئن میرے محبوب دا چہرہ سفید دودھ توں زیادہ چٹا ہے۔ پر آپاں قرآن کولوں پچھدے ہیں، قرآن توں ݙسا میرے محبوب دا چہرہ کیویں ہے؟ قرآن آہدے، والضحى اے سوہݨے محبوبا، تیرے چمکدے چہرے دی قسم ہے۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن توں ݙسا میرے محبوب دیاں زلفاں کیویں ہن؟ انہاں زلفاں دے بارے ݙسا، جیڑھیاں زلفاں دے اندر میرا محبوب تیل لیندا ہئی۔ انہاں زلفاں دے بارے ݙسا، جنہاں زلفاں دے وچ میرا محبوب کنگھا پھریندا ہئی۔ قرآن توں ݙسا، تیرے کولوں پچھدے ہیں میرے محبوب دیاں زلفاں کیویں ہن؟ قرآن آہدے، واللیل اذا سجى۔ اللہ تعالیٰ قسم چا تے آہدے، سوہݨیا، تیریاں زلفاں دی میکوں قسم ہے۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن میرے محبوب دی نگاہ کیویں، میرے محبوب سفر کرنا نگاہ کیویں رکھیندے ہن، میرے محبوب بازار وچ ونڄنا نگاہ کس طریقے رکھیندے ہن؟ قرآن کولوں پچھدے ہیں، قرآن ݙسا میرے محبوب دی نگاہ کیویں ہے؟ قرآن آہدے، ما زاغ البصر وما طغى۔ قرآن سݨدے دا دل ٹھردا پیا، چالے ہو، سبحان اللہ۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن ݙسا میرے محبوب دا چہرہ کیویں ہے؟ قرآن نے ݙسایا۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن میرے محبوب دیاں زلفاں کیویں ہن؟ قرآن نے ݙسایا۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن میرے محبوب دیاں نگاہاں کیویں ہن؟ قرآن نے ݙسا چھوڑے۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن میرے محبوب دا سینہ اطہر کیویں ہے؟ اس سینے دی ڳل کرینے، جیڑھے سینہ اطہر دے اتے 6666 آیات اترے، 114 سورتاں اترین۔ قرآن کولوں پچھدے ہیں، قرآن ݙسا میرے محبوب دا انگلی دا اشارہ کیویں ہے؟ قرآن ݙسا میرے محبوب دا انگلی دا اشارہ کیویں ہے؟ چن کوں کیویں توڑݨا ہے؟ سورج نوں کیویں پچھاں موڑݨا ہے؟ قرآن کولوں پچھدے ہیں، قرآن توں ݙسا۔ قرآن آہدے، اقتربت الساعة وانشق القمر۔ جبریل پاک فرمیندے، میکوں وی سوہݨیا ترے چیزاں پسند ہن۔ جبریل علیہ الصلوٰۃ والسلام ڳئن عرش معلیٰ تے، سدرہ وی کراس کر ڳئے، ڳئن اپݨے رب دی بارگاہ اچ۔ میݙا رب فرمیندے، جبریل، ونڄ میݙے محبوب دی بارگاہ اچ سلام پیش کر، میݙے محبوب نوں آکھ سوہݨیا، تہاکوں وی ترے چیزاں پسند ہن، میں رب العزت کوں وی ترے چیزاں پسند ہن۔ حضرت سلمان پاک فرمیندے پن، سوہݨیا، اجازت ہووے، لبیک و سعدیک، فداک ابی و امی یا رسول اللہ۔ سوہݨیا، تہاݙے توں میݙے ماں پیو قربان ہوون۔ حضرت عثمان پاک فرمیندے پن، اطعام الجیعان، سوہݨیا، بکھے کوں کھاݨا کھواوݨا میکوں ٻہوں پسند ہے۔ بکھے کوں کھاݨا کھواوݨا میکوں ٻہوں پسند ہے۔ سوہݨیا، ݙوجھی چیز میکوں جیڑھی پسند ہے، سوہݨیا، ننگے کوں کپڑے پواوݨا میکوں ٻہوں پسند ہے۔ حضرت عثمان پاک فرمیندے پن، سوہݨیا، دنیا دے اندر تیری تریجھی چیز میکوں پسند ہے۔ حضرت عثمان پاک فرمیندے پن، وتلاوۃ القرآن، سوہݨیا، دنیا دے اندر میں قرآن دی تلاوت کریندا رہواں۔